मेरी ज़ोहरा जबी तुझे मालूम नहीं तू अभी तक है हंसी और मैं जवान तुझ पे कुर्बान मेरी जान چنانه که هشتنگار ورزده ما ارکاد رای کن میگوید нафаре ки дар ӯ ҳунари зарофатгӯӣ ва ҳазлу шӯхӣ нест ӯро табобат бояд кард. اینا دیدین؟ دیدین؟ همش همینطور همش درست яке аз жанрҳои маъмулии адабиёти шифоҳие ки ҳанӯз дар замонҳои қадим дар байни халқ пайдо шудааст. лек масъала тарафи дигар дорад. он хусусиятҳои хоси худро дорад. аҷман хурд буда дар он воқеа ба тезӣ оғоз ёфта ба авҷи аъло мерасад ва ҳамоно хотима меёбад. من صد خشبان زبانی شیرینی تو را من صد خشبان زبانی شیرینی تو را تو چه اینها را نمیشناسی؟ نه بد نه ورودی ما دا معقول شده سر نزد ما مهمان آمدن خانه فانوس است و مهمان شمع و من پروانم. بیا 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 دوست بیا فقط به دست اردک با مهمان اومد. انگیرد مهمان چه اومد انگیرد؟ مهمان عطای خدا گفتن عطای خدا میلی در خونه یگان چیز نداری. چی چیز نداری؟ بغیر از 4 پیاز یگان چی نیست. 4 پیاز بود است که تو یک پیاز سوزک کن و من با مهمونه دیره چه بسیار کنم؟ با موسیقی عروس مردم تو اسم برآورده بالای قدمون خیلی مهمونه خوش آمدید کن من حاضر بیام فهمو مردک جو کستر گسیل کنی ها مردک خوب حاضر احمد جان بیا مرد قزنک دونوش بیا مهمانا بیاین حاضی رحمت حاضی خش بچه‌تون بیاین مرحبا گذارم حاضی بیا حاضی چه وای چیه؟ شد مزور از خود دوستان کافشان خانه فانوس مهمان شم من السلام علیکم چرا صحبت هستیتون برنامه چه حال میکنید چه برنامه هستیتون سلامت باشه خیش باشه دیگه موندن باشه خیلی امید اما نسو خیلی خدا اقبال آورد الله رحمت شما خوب هستید شما نمیدید بچه نه پسرچه پسرچه همینجا این مایده ها بودن این همون یکی مزاج نیست از چیکار چیکار نمیدونم چی کسره داره کی همین اول بهار و آخر تیرماد هم کسلی اوج میگیره ببینی هم گپ هم زنه گوش نمیکنم همین دول میخنده و رقص میکنم همین تلویزیون با او با هوا هم گاهی رقص میکنم تو مبارک بود هوا رقص میکنه اوه کم خیر ناز میشه کهریت میگه ناز میشه ناز میشه ناز میشه این چیه دارن چیه این هر یک اسبابو هر یک کدامش صدای مخصوص داره من آوازی من برای بچه جا من می‌نوازم دایره یا صداش برارم من ها جنبا جنبش می‌گیردی این صدا شد اینه گوش کن صدا اینه گوش کن انا اینه بیل بو انا اینه
اینه گوش کن. این صدای من شما. این صدای من شما. این صدای من شما. من همین اسبابه نوختم. همین اسبابه 4-5 اسباب. از همین صدای من اسبابا صدای کدامش شده مخفول شد. آوازی کدامش شده مخفول شد. باور کنید این موسیقی که شما نواختید مرا بر یک دنیای دیگر رحمت من یک 20 سال جوان شدم. درد شما درد نبیند. خیش بچه شما وجود شما هنر است. رحمت شما. بهترین موسیقی ها. رحمت. باور کنید این دنیا به نظرم یک رنگ و رنگ داد. رحمت. خودم رو انسان حس کردم. لیکن در همین گزارش همین موسیقی ها یک صدای دلنواز اما دل مرا پاره کرد. از همون طرف ها می آمد. این صدای چی بود؟ باید گزارش با؟ باید گزارش با. چه صدا باشد؟ وای صدای دیگو کفگیر ینگام. این حجو یک چیز هست که در طبیعت انسان در طبیعت همه تاجیک هست. یک از حجو به زبان حجو گفته میتوند، یک از دیگر مثلا مثل من هنری گویندگی نداره در حجو. خیلی من خیلی آیسته میگن. هر کسی را بهر کار ساختند، میل آن را در دلش انداختند. حالا این درست. خوشتامان یه روز خانه دامادش مهمانی میبید. بعد در خانه نشستگی خیلی دخترش کار برآمدگی، داماد استراحت. بعد کمتر میشیند، دامادش استراحت میکند و میگه که خاله جان، طرف خوشتامانش میگه خاله جان باور کنید همین دلم همین شامبری فارده است، همین آب شامبری. هم میگه میلش داماد جان چیکار کنم؟ میگه از من پول گیرید، من 50 سومون گیرید و یک شامبری بیارید، بقیه‌اش خودتون گیرید. خوشتامان خیلی خرسند میشه. بعد میگه چند سوم؟ میگه 7 سوم 10 سوم. هم میلش میگه خوشتامان میره بعد یک شامبری میگیره میبرد. ای چقدر یک چند وقت میگذارد که داماد میگه که خاله جان بعد شامبری هم دلم گوشت بیرون خواسته شده است. من این 200 سومون گیرید 1 کیلو گوشت گوسفند بیارید، یک قیله میکنیم و میزنیم میخوریم، بقیه‌اش چون هر وقت خودتون با. خیلی خوشتامان خرسند میگیره، مبلغ میرود میبیارد گوشت بیرون میخورن که مردک میگه که خاله جان باور که بعد همین گوشت بیرون دلم شیرینی خواسته شده است. من این 100 سومون گیرید و یگون 2-3 نمود این شیرینیو بیارید، بقیه‌اش چون هر وقت خودتون گیرید. شما میبرید که همین وقت زنی مردک زنگ میزنه میگه علیا مردک چا کرده؟ میگه هیچی نیست، زنه خانه بشتیم خطی اوچت. میگه من گفتم فراموش نکنید، اما بالای تلویزیون دا گفتم کو همون نفقه اوچم موندگیم همون بعد تینشه. که مردک میگه زنک پریشان نشو، آهسته داده ایستاده. یک شهر بوده کم درآمدن تو را کردی شما را میکردی. ها برادر هم میبریم جون بشین. خاج شما کار دارید ما هم کار داریم آخه فهمیدم ما لیکن ما میبینیم همه دیلک شد عقلم در او دیلک شد میگه مشتاق شد اگه ما آدم کارتشکن نکو همین شهر بوده که درآمدن تو نخی همین دیدی که جون است با کشورش خود با بازار رفت. همین چوکی نباشه سوار نشه تمام قبل ما یکا سوار نشه. ای پاک نکن. چی پاک آخه یا تو کار داری من کار ندارم نه؟ خواهد همین را دیگه مشروط کرد نیست؟ هست 2 ساعت شد. کراننده آدم داری با چی آدم میگیری آخی؟ اکه هم ریسک روزی میری آدم چی سوار شدی؟
یک بار بوده که دو بار بوده که خودی که شما کار دادم من کار ندارم اما چند نفس گیر شدیم و خیلی که پره او همین راه ده همین یک تایم مشت که مو توقع بوده کو یک خورا چه پاک پاک خودم شب فرات این آقی نه سواد پخره آخر دارم با حامد زوری من جر نکردم دیلک شد میره تو هم میریم او دیلک شد میگه مشتک شد کردن نشود این تنگم برای 6 نفر خیتویی آدمای خراب برای 10 نفر تاجیکی بزبله گفته گینه یا که همین گاز ایسوف دوره نداره یا بر گاز همین اینو روز میگن او کاکا یه شما هم صد که آدم سریه اما چه زنگ نفس گیر شد که هوا نداره اومده پیش تریزن محکم کرده حاضی من هوا نفس گیر حاضی من هوا میدرونه کنی وقتی که کلون با عقل 30 سال یک جدا رئیس ای با نمیدونم حیات های دیگه است حاضی من وای زنه کاملا دور به جا میوام ولی جای نقد میوام وای حیوانم چیزی داره وای بد آخی من این سویسته شما را بگید کاری؟ کاری آقا همیشه جای گابزنی نکن خودت تو جانه با تلفن تا برو برد اینو هم خمدنی یا آدم قپیدم یفتم قرض دارد بود تو هم کمی کاری نمیوی کو قرض دارد آه چند قد شد کفصادی نمیوی کو من یفتم قطی من همون مرش که رقم 13 برفته ایستاده لبی راه برو حوزی اصلا که پس میرسه میقپی حوزی بخیودم آه مایلش دفعه اکا شفرم جا جمان کن گذاشت شفر گذاشت یا که من کردی من هم جمان کنم همجا کی است همجا من راست رو یگو جمان نکن راست رو مام دارید مام یگو جمان راست میره نکن رسیده ما کجا کارو چه کردی خودت چی را واقعی چی ما رسیدیم جای کارو دقیقه فروید ما که مش اكو هاي كنجيرة هم قرضون ҳаҷ бояд нозук бошаду назокат дошта бошад яъне нозукӣ дар ҳаҷ ба инъикоси масъала рабт дорад ҳаҷ аслан бояд тарбия намояд ҳаҷ агар дар ҷомеа агар ҷомеаро ислоҳ нанамояд агар яъне вазифаи худро билкул иҷро карда натавонист яъне аз уҳдааш набаромад дар ҳама давру замон нафароне ки ба ҳаҷвнигорӣ машғул буданд кӯшиш мекарданд ки дар маркази ҳаҷви худ як масъалаи мубрамро ба миён гузоранд бояд драматургое дошта бошем ки дар як мафҳум дар як сатҳи ҳаҷв банависанд ки ҳам камбудии зиндагиро гуфта бошад ва ҳам ҳазлу латифа ҳазлу шӯхиҳо дошта бошад гӯш аз куҷо ба атроф нигар ки чӣ гаҳад асос ҳадаф чие ҳадаф бояд як мақсад бошад ҳамун мақсада бовоситаи ханда фаҳмидеда хандонда мефаҳмонед баъд ду бор се маротиба яки тамошо мекунад ё ба хотир мерад гӯш мекунад ки لبای سمباب کسل خواه کی؟ سمباب سبدبافی همسایه؟ خواه تشکر که گفتید میرم حتما خبر میگم کسل خواه کفش زنتانه برید؟ اینم تیار منه هردش تیار هردش چکرم دختر ماندم رفته خبر میگیرم تشکر روید البته دیداربینی واجب است اما من با این گوشی کارم خیلی با او گفتگو میکنم نمیدونم همسایه خفه میشود اگر خبر میگرفتم خیلی شاد میشد فهمیدم اول من با او میرم میگم احوالت چطور البته میگفته کسی بد نیست من میگویم خدا را شکر بعد من به او سوال میگم کدوم چی خورده ای مثلا او میتواند بگوید که فلان
دارو یا فلان دوا. من میگم نوش جان باد و خدا آن را گورا سازد. بعد میگم که از طبیبان کی به نزد آمده بود؟ مثلا وای میگه فلان طبیب. من میگم قدمش مبارک باشد. میخیل با نزدش میروم. حاضی میروم. ممکن است. السلام علیکم. و علیکم السلام. بیا همسایه شید. خوش اولا چخیل استای بزرگی سبد بافی ما. مردم. خدا را شکر به حساب شکر. خدا را شکر. چی خورده بودین؟ زر خوردم زر. این نوشی جانتان باد و خداوند آن را گوارا گرداند. آمین. خوش. پرسیده بودم از طبیبان کی پیشتان می آید؟ حضرت عزرائیل. قدمشان مبارک باشد. شاد شوید. نیک قدمند، مبارک قدمند. اکنون با اجازت شما منم از پی کارم می روم. سلامت باشید. این همسایه قدر به من دشمن بود است. نمیدانستم. من یه روز خونه برو بودم از بیرون رفتم که یک زنک تو همون چیز سیتکه در دستش بزرگ میان کجا بوده استاد دستش یک کمری دیدم از سلام که خود رو من گفتم سلام علیکم. همین یک چی نقد میکنم همین در لحظه گوراتون نشان تیید. من گفتم خوب همین روز دیگه حوزه آمدم من بازار تو همینجا اتوبوس به سوار شده. همین اتوبوس شیشتگی بچه‌ای یاش هم فکر دانشجویان همین شیشتگی همین من میبینم همش روشه یادش طرف در نگاه میکنن یادش بیرون نگاه میکنن. بعد دیدم که بچه کم در قطعش پاستک بالای سر هوای رفتم میبینم نگاه میکنم همین یه تلفنی نوکی هست نوکی چه گفت کن آخی همین گفتم در کنار این در دورات ماما میدونم که نیوری چی خودم هوای دورات باید نگاه کردم که هیچ من نگاه نمیکنم دور تلفن درآمده برونده ایستاده است. با همین سیدکه کردم جات دارم پس سرش دارم گفتم ای بچه کوام درون تلفن تبین ما دهمجه شیشتگی یا راستادگی یه شد همینجا می عبدالرحیم لبه جمع جورا همین شکلات توی همین شکلات توی چند تایی آوردن؟ چند کاروکایی آوردن؟ 20 شد هم بشه زود میدونم. این شامپونو و چند کایی آوردن؟ 100 دونگی. شامپونای سفید؟ ویم 100 دونگی. شد. کیه کسی ما؟ بیایه. بازی او باید کنند از کلاد چی داری من کن؟ کلاد من عینه و یا هسته شکر چند مونده گه؟ شکر 3 خالطه مونده که واسه میتمشه میره بعد. کی نمیتی؟ مو اکی جوره خونه کو. سلام علیکم قشلوق. نظر سوز کندره. نگه نو شکر گوش شکر. نخته گفته. همین شکرای مگه تمام بوده سمکا. یک خلاص هست. سالو میشه؟ او یا سه کپچه دیگه دکورا. سالو میشه؟ یا قصالبا کی همین یه روز دامه میفروشون شکر را. عبدالرحیم برای بوده سرین چه؟ بیو. چوکر او رفته گو؟ شیط رفت اکی جوره خون رفت. جوره یک خوب این اکی جوره خون همون دهی بروده همون دهی یه دکانچه که مای دهر داره کو اون همونجا یه فکر بروده خوب این ما در مرکزیم در درون شهر یک غذای در یک روز یک خوبشه را سودا نمیکنه هیچ خیلی مغازین داره که هر روز میدو 5-6 مامانم 3 تا همه بود یک خدمت میکنی؟ چی خدمت کنم؟ یه بار رو بینم اون چه خیلی سودا میکنم
بین آخی ما هم سودا ما بجم با آخی هم باریست رو دارم خیلی میری؟ یه را جورا کنیم بیا بچه بیا سیسمی 10 کیلومتر میرم سه بیختی برای نمیکنه اکا جمع نکنیم آخه ای اکا خودت مرده کی همه زنکار یه مایده حرمت کنه خب بیا ما بگیرم برم آخه تو مرده کی با میگیری میری من کارد من روز تا میگم آقا بیکارم چند سیفله شکر؟ سه سوم سه سوم؟ خیلی باشم یالیم چا چاکا؟ یالیم چا اولیا نباتت برسوز نباتت برسم مایلو نباتت برسوزی یالیم چا شکر چند سیمی سه سوم سه سومونی السلام علیکم یا هم چلی سوزی دیدی سلامت سوزه اولازه کن سوزه یا چی فهمیدم باور ندارم باور کن نه اوخی میگن که شکر 3 سومونی میگم 30 سومونی میگن نه 3 سومونی اون گفتم که در شهر 9 سومونی ای خواهی؟ با چه درجه 3 سومونی اوخی من همین 3 سومونی سالو کردیستم 3 سومونی 3 سومونی؟ 1 کیلوی شکر اوخی من همین میرم عشر بگیریم اونجا 3 سومونی سالو میکنم فهمیدم اوخی ما شما رو وقتی که برد میره عشر هر 1 کیلوی شکر 7 سومونی میتین تو نه؟ نه 8 سومونی 8 سومونی 8 سومونی خب 8 سومونی ای ما 8 سومونی میگی 8 سومونی انا با برای چی اومده داری تو 3 سومونی میفروشی دایجا اینجا بیو چی فایده میگی اینجا بیو من یه چیزی تو بده اینجا بیو یا نگاه کن دیدی همه هم شکر بگیره شکر اوم آخی اونه که شما این خیلی سودا کردن و چی فایده میبینید عبدالرحیم لبای اومده فایدهش چی در کن این همین نعمت هم ببینیم راحت میکنیم ما خدایا ما باور کنین روز حجنگار رو یک طرفه نگاه میکنن مقصد که باید تماشابین بخنده این نادرسته حجنگار بعد ما بخشی میپرسم بسیارش حج به مثل مسخره میدونه مسخره باز اصلا در سیرک میشود حجنگار باید یک مفهوم داشته باشد یک هدف داشته باشد اگر اما حج بکی یک هدف دارد به مثل شکارچی که به صحرا شکار میرود میزند 12 دانه کپک میبیارد انم حجنگار هم باید میخیل باشد او حج مقصد هدف داشته باشد او دلنشین میشود دلچسب میشود و حل پرابلم ها هم میتواند که انم حج حل کند حالا ما جوانان رو نقص تربیه کردن نمیتوانیم من فکر میکنم که استاد عبیدالله رجب یکی از موفق ترین حجونگاران و هنرمندانی که در این کار دست زدند و موفق شدند این استاد عبیدالله رجب می باشد هر چیزی که کرد خودش کرد خودش برای خودش کرد خودش نوشت خودش ایجاد کرد خودش به صحنه گذاشت یعنی شعر خودم آهنگ خودم میسرایم همین بر این شد ولی با وجود خیلی زیاد از خود خیلی میراث زیاد برای ما گذاشت ما میتوانیم سالهای دراز افتخار کنیم و استفاده بریم از ایجاد استادی خیلی عزیزی خود عبیدالله رجب این سوختار خاموش کنه های بینه اینقدر اینقدر چوست و چالاک بتازن شما کجا میروید؟ به قبرستان؟ از چی گپ است اونجا با؟ انا در وقتش اگر انا همین چوست و چالاک میدویدید مال چندین آدمان را از خرابی نگاه میداشتید خانه هاشون سوخت شما یا دیر کردید یا بر وقت آمدید انا عاقبت کار همین شما به قبرستان؟ اگر شما به کجا؟ این اداره ساختمانی بینید شما به کجا؟ شما هم به قبرستان چه گپ است اونجا با؟ انا اکدیدی در وقتش گفتم که بیا همین راه قبرستان ساز کنیم من کمتر سمنت کمتر ریگ آوردم تو کمتر یاردم میکردم که دروازه میساختیم امروز بالای قبرستان ما با پودخواره و پودچرا تبدیل نمیافت کمک نکردی من عاقبتش کنم طرف قبرستان میدویم خیلی چیکار کنم پارسال در خاطرت هست بابای شادی مرد تا بود بالای ماشین ماندیم قبرستان برای هوا بارید ماشین برآمده نتوانست در لای فرو رفت در خاطرت آمد
آمد به خاطرت هرچی تله کرده ماشین باز چقورتر قوطیده رفت. انا بعد بابای شادی سرش را از تابوت برآورده گفت که ای مردم به زیر چرخ ماشین سنگ پرتاید. همه جنازکی ها گریخته رفتن. قریب بابای شادی هم بیا جنازه میگراندیم. یاردم نکردی. پدری تو هم اونجا خوب است، پدری من هم اونجا خوب است. اگر یاردم میکردید حاضر عالم گلستان میشد. نکردی. ای بست. ای که شما با کجا؟ این ترانسفورماتور کجا میبرید؟ در قبرستان ترانسفورماتور چی در کار؟ این از کدام مکتب کنده برده ایستادید؟ از کدام مکتبی ترانسفورماتور کنده برده که نصف دیها به چراغ مانده است؟ اگر ایمان و وجدانت صاف نباشد او را نه با پروژکتور روشن کرده میتونی نه با ترانسفورماتور. فهمیدی؟ از خاطرت نبرار. این دکترهای ناحیه ما را بینیده اینقدر سراسیمان. که دکتر شما با کجا؟ شما هم به طرف قبرستان. و چی به همتون اون طرف میدوید؟ دنیا با آخر میرسد؟ چی؟ قبرستان نمیرود هیچ کجا؟ و شما برای چی قبرستان میره؟ چی اونجا فشار مرده ها را چین میکنید؟ فشار مرده ها را چین میکنید میگویم. من یک مصلحت میدم شما اونجا نروید. نه آخر برای مرده ها چه خیر نگاه میکنید؟ التماس نروید اونجا. نروید. رفیق کپیتان شما با کجا؟ این سویتافور کجا کشاله کرده برده ایستادید؟ در قبرستان سویتافور میمانید یا پست نو میکشوید؟ آفرین. شما از خطایی ها گذراندید. مردم خطای بانوی دور چوب غذا میخورد. شما باشید بانوی یک چوب رزق روزی میابید. آفرین. بابای دامبلا السلام علیکم. شما کجا رخت سفر بستید؟ به قبرستان؟ بارتان وزنی نیست؟ حاجی بابا بارتان وزنی نیست میگم. در این خلطه ها چی دارید؟ کتاب؟ صابون؟ کنسرو؟ یا نان خشک؟ بسته های پول. بارک الله. بابای دامبلا در وقتش گفتم در مسجد ها گوید که از یتیم خانه ها هر یک شخصی دارا اگر یک تگی صغیره گیرد در تاجیکستان صغیره ها کم می شوند. گپی من نگرفتی. امروز بسته های پول کو به قبرستان میبرید. این پول از سرت میماند. بهترش قبرستان رو آباد میکردیم. یک جا مکتبای آباد میکردیم. گپ گوش نکردی. آینه گر عیبی تو را گفت راست خود شکن. آینه شکستن خطاست. براو. خواهش میکنم دوام دهید. یعنی حج تنها خنده برای خنده نباشد. تنها برای خنداندن مردم باید نباشد. یعنی وای خیلی هدف راست، نشان راست باید باشد و در اینجا خیلی جرأت، خیلی استعداد بلند ضرور است که با همون خیلی نازک ولی یعنی نه به شکل تحقیر، خیلی نازک و خیلی زیبا باید مورد حج و مطالبه قرار دهم. آن همین فکرتان بسیار متقرر است. چیز که اونجا کنی گبزه که در طرف کوش مو چی گپا کوی نوای چیز که اونجا بکشم تا گبزه. نه اول تا گبزه آخی. نه تو بسیار خوشنقلی اول تو سر کوچه. خیلی تماشا اوچای بیکم جان این خیلی میکنیم. خیلی میکنیم. تا ای طرفی خونه خودت نقل کن، ای طرف خونه. مالش یعنی تا ای طرف محله خودت نقل کن، ای طرف محله خودت. انا کوچه از جان تو بگی. نه تو بگی. نه اول تو بگی. نه تو بگی آخی. نه تو سوز میگی اول تو بگی. خیلی تماشا گوش کن. گوش کن دستم اوچای از جان هر دی گوشم طرف اختای. گو بسیای اوچای سفر. گوساله سفید روی داری. چه دانی؟ سیاه پیچامرگم بکشه گوساله چورپویا نیست. هن پویای. همین تولد خسته گریخته.
خسته گرفتای پنج پویا پرتاکو تیتی اگون که پیش سویج بگو کی ببری زنه کو اگون جدی کدام نقل کنیم اخی و چیزی که مجونه انا که گوش که طرفا کوی ما چی گفت کنه و چیزی که مجونه مکشم دا پیشت فرحودی بچه صبحون کوسا لیلی دختری محمدی پشمیره نمیگیرم گفتن دونی کیو پچمر بکشمالا ای چی با قدی لیلی ای من نیم متر دروازه گفتن اگه اگون جانجول 50 شو قدم ای چیز زور من میرسه گفتن راست انا کو چیزی که مجون بکشم دا پیشت این شمونم او شب گیرم که دیگه گوش کو چیزی که مجون گوش که و چیزی که مجون میگم که ای همون جایی که وز خستیم اومدیم کو تو میگم ای مهمونی اومدیم کو تو میگم زنی محمدی پشمیره دیدی همون ای بری بالا ای بری بالا قرط کداش تگی بود قرط میدونی چیزی که مجون قرط کداش تگی بود چیزی که مجون نمولک چنگرک بستگی نیمی سرش میتفته تو نمولک شمون تو کرتش دیدی دیدم کرتش همو قطنه کی بود که درون دل جگرش میتوفته او چیزی که مجون انا خیلی که چیزی که کرتای تنگ میپشن بعد هر روز زمین جمی میشه و جنگ جنجال میشه و او قوق میشه و نسبت تو رو میکشن انا خیلی چیزی او چیزی که مجون مایلی اکوای قدای محمدی پشمی وای مهمون بود مایلش تو هم رمونیم که تو میگم زنی شریف پچیقا دیدی همون که ایباری قدش ای بری بالا در بری مهمونا رفته قایزه کداش قایزه رو میدونی زکو وای دهنشی پزورید منکت پزورید بی کمانجانه آوی دهن شمون ما همو ایستادم فقط همو بیوره نگاه کردم ایست نگاه میکنه ای دستور قندم میگیره بود ما بچهش ده میگیره بود ما دخترش ده میگیره بود در استونش پر میکنه دیدی نمخه کلبسه را دوخت چیز کمو جان اونه شوی نمو ای مگزین هیچی نمیگیره همش اینمی تویو جان کنم میاره چیز که مجون غیبت نشه و خیلی همین استینای ما و ختم یا 8 کیلویی پرنینگ ببره آخی забони ҳаҷв сода буда қобилияти фаҳми ҳамагон мебошад зеро мардум ба хубӣ онро мепазиранд яке аз жанрҳое ки дар муддати нисбатан кӯтоҳ ба вуҷуд омада яъне ҳар ҳодисае дар рӯзгор рӯй диҳанда зуд ба интиқод ҳазлу шӯхӣ ва вокуниши мардум дучор гашта ниҳоят дар шакли нисбатан бадеӣ дар қолаби латифа ҷанбаст мешавад. ман фикр мекунам ки ҳарчанд ҳаҷв жанрҳои гуногун дорад латифа қисса роман дигару дигар дар асоси жанри дар асоси ҳаҷв танз дар асосан дар заминаи асосии он жанри асосии он ҳамоло латифа аст. вақт баҳор мешавад тамоми ҷондорода ҷонваро ҷондоштаги чиз инҷа одамам бедор мешавад ҳайвонам бедор мешаванд даррандоам бедор мешаванд чаррандоам бедор мешаванд хазандоам бедор мешаванд ҳама бедор мешавад баҳор баъд ҷурат самбакам хестагӣ бедор بعد همین وایما کردم میرد بالا یک همین بلندی به همین نگاه میکنه پایین یک کالش رو برآورده نظر میگذارم از جوره که زنبور هم خوب بیدار شده کو همین میبینه پس سری همین سامباقه که میگذار منه کالا سه بار تنی میکنه که نمیدوره من میگه آباشه همشون در سهرا میمونی چی بلو یک دستاورد خیلی بزرگی ما ҳаҷвнигорон این هم باشد با رویخط غیرمادی یونسکو نامنویس گردیدن پیری خنده تاجیک خواجه نصیرالدین افندی این هم یک دستاورد خیلی بزرگ است. یک چند برادر مصلحت میکنند بعد خانه یک تا موسفید دی خیششان مهمان میشوند. خیلی موسفید داراتر بوده است و ضیافت‌های خوب میداده است. بعد میرن مهمان میشوند. بعد مهمانی بعد خورد خوراکی خیلی شام بعد آهسته از کیسه‌شان برآمده یک تگی تبلیت که میپرتند در گلوشان. بعد این موسفید میبیند که چیزی پرت افتند. بعد میگه بچه‌ها چیزی در گلوتو پرت افته. بعد بیا میگن که این همون تبلیت که آمیزه برای بعد خوراک وقتی که میپرتوی میخورید همون هضم خوراک میکند. بعد موسفید میگه فهمیدم عجلی دستارخوان گویید.
عموما لطیفه خودش این ژانر می باشد که از دهان به دهان گذشته انمیخیل چی میگویم چندین سالهای طی کرده میآید. مثلا یک از کتابی همین چی خوانده من یک نفری به نزد ملا میآید تقصیر یک سوال دارم بعد ملا میگه گپ زنید سوال چی سوال همین وقتی که جنازه می رود در پیش جنازه استیم یا در قفای جنازه استیم همین را به من میفهماندید. بعد ملای هم حاضر جوابی کرد است که دادرم داخلی همون برداشت رفتادگی به نباشی شد. یک شیرینی سخن داریم که میگه اگر خواهی که همین دوستت رفیقت قطیت بد شوه همراه قرض بده بعد همون یک همسایه یک برادرش قرض میتیه قرض میتیه خیلی یک چند مدت میگذره یک روز خونش میبینه نیست دو روز خونش میبینه نیست مقصد همین دیگه دری خونه همون را کنده نمیکنه ایرم همه قدر مرده که دونو که خچه نشانه میتیه گویا که رفته مهاجرت مهنتی رفته کجا نیست با یک روز گیزله بعد میشه میدونه که زنش در بالای کت شتگی همین آواز ایرا میشنه و کنده میکنه میدونه بالای کت شتگی میگه ای انگا آخی کنی برادر جوره خون کنی که میگه این همین کجای برآمدن چیکاری داشتن میگه آخی نه همینجا آوازش برآمده است بود میگه آخی ها کسی فریادشون کرد رفتن بازم تلفن‌های موبیلی هست زنگ زد رفت بعد این میبروه همین طرفی هم بالای ده رفته است که یک کی میبینه اما دوری در رفته است میگه ای بچه این اکای جورخون مو ایجاد ایو ایدونش میاد ای جورخون کی نگاه میکنه ای لبا مرا فریاد داری بیسیجا تو برادر آدمگری داری رفیقگری داری این همه میگرده زبان دوز درازه میگه چی به خیگام میزنی مناسبت تو را بیزیب میکنی اکا میگه آخه تو قرض مرا نمیتی ای برادر 3 سال گذشت میگه برادر ما گریزه نیستیم که همسایه ایم من همین قرض میتیم کی میتی تو هم مدت چه گپ زن میگه گوش کن این همین زمینو رو دیدی میگه دیدم این همین زمینو ایمای برادر میگه خیلی خوب بسیار خوب اوکی خیلی فروش قرض مته میگه نه گوش کن اوکی این همین زمینو ده من حاضر یک 2000 دونه سیم چوب میخرم بعد همودا نمیخیل سیمو یکن خیلی میقپکو و یا هنم خیلی میکشم گیر داشته بای گوش کردیستم میگه بعد میگه انا می طرف کتی هر سال قریب 15-16 رمه گوسپند میگذاره خیلی بعد انا گوسپندو در تنه انا میچسبه پشماشون من میبینم جورا پشمو را جمع میکنم میبرم نمت میکنم نمت تا بازار میبرم میفروشم قرض میتونم که دیگه گیزله میشه میخنده ای گیزلگیشه که ایتایی روش نگاه میکنه میگه ها جورا قرض گرفتی میخندی ها بالای کلشکور میکلشکو یک شخص دیگری همین کتابات آورده شدگی بسیار شخصی تنقیدچی بوده همین کجایی میرفته همین جو با درجهش بعضی بای خوش رای میومده تنقید میکرده همون شخصو در اونجا نمیرفته بعد یک روز همسایه جمع میشن بعد میگه که میان که شتگیه دبیرم توکش کجالا موندگی شتگیه بعد میگه ای برادر اوخی تو در اینجا توکش شتگی بخی بریم یک حمام کنیم و این روز استراحتیه یا حمام بریم چیکار میکنی در اینجا شتگی نه من نمیرم میگه من نمیرم مرا نمیمونن میگه و چی خیلی نمیمونن میگه ما هستیم ما تو دستگیری میکنیم بیا بریم حمام نه من نمیرم مرا نمیمونن ما هم در بود رو مگر میگیرن چپاسر روی میکنن بیا بریم میگم ما کمون هستیم یا بالا میکنیم تو هم میدرونیم خیلی در خد میگیرن خیلی همین مرده که خیلی گپ زنو جای میکنن بعدی روزی میشه میره خیلی بعدم میگیرم جمعه پنبوشم میپوشه و شایمونو با میخیزم میام همین حمام میدرویم که همون قرام چیزی همون قراولی همون میبینه شب نه ایرا بگیرین این ندروه این مرد خواهی که قطیمه نه این همی همون میدروه که این همی همون میگو چقدر بازی باید هم مجوش بازی باید این همی میبروه میره و تنقیدی میکنه که یگم که از همون من نمیاد دیگه نه خیلی ما قسم میتیم همی گپ نمیزنه ما هم میدرویم چق میکنیم خیلی همون میکنیم نه من گفتم نمیمونمش بگی بیم
яка хай илтимос мегӯяд зораш мегӯяд таваллуш мекунанд розиш мекунанд розиш мекунанд мегӯяд хай майли не ки ба як шарти қасам мехӯрӣ ки ҳамин ҳамон кади биромадӣ ку ягон капи зиёдтӣ намезанӣ фаҳмидӣ ягон капи зиёдтӣ берода намезанӣ ки ҳама мардум ҳамон ман намеяд дига майли ака ман розӣ ака ман розӣ ман ҳам чизи шумо гуфтем ҳамон корро мекунам тамом ҳеҷ гап не ба хай медуранд ҳамон мекунанд вай мекунанд баъд як ду соат пас мебуранд мебуряд ҳамон одаме ки танқид мекунад ку мебуряд ки ям як токиши мондагия я ҳамин пӯшакаш тамом дига ягон пӯшакош нестай ҳайрон меша исмекова нестай баъд ҳамин оста оста ки ҳам токиша дастараш мемонам пеши ҳамон ҳамомчӣ мерава пеши ҳамомчӣ не диди не чӣ мегӯй не ту чӣ пешим омадасти не барои чӣ мепеши ман чӣ мехоҳӣ тай ман не ман ҳеҷ намехоҳам ман ҳеҷ намехоҳам ман ягон гапи ман танқидӣ надорам ҳамин як савол бутум не ҳамин саволои ту безебай не ҳамин як саволот бутум хай чӣ мегӯй чӣ баъд мегардад тарафи ҳамомчӣ мегӯяд ака ман ҳамин хеле омадагӣ будам ина бинида вақте ки дар бораи латифа гап меравад ман пеш аз ҳама қиёмиддин Чахалов ба ёдам мерасад вай бисёр зебо латифа мегуфт ва зиёд ва ҳатто таҳияам кард латифаҳоша чандин латифаҳоша ёддорем вақте ки вай як бор ба устод Гурмӣ Завқибеков бисёр як ҳунарманди ҷиддӣ буданд бисёр як ҳунарманди содаву бисёр поктинат буданд як латифае нақл мекунад Гурмӣ Завқибеков ин қадар аз шавқ аз таҳти дил механданд ва ҳамон латифа баъд ба як дӯсти худашон нақл мекунанд вай намехандад баъд мегӯяд чӣ намехандӣ вақти ман аз қиёмиддин вақти шунидам ин бисёр хандидам ман баъд мегӯяд охир ин куҷоша хандад хулоса ҳамин Гурмӣ Завқибеков ҳамон дӯсти худашро гирифта то ноҳияи дар театр қиёмиддинро пайдо намекунад ба Файзобод ба хонаи Қиёмиддин меравад аро Қиёмиддин амон латифаи худ ба ин дӯсти ман нақл кун вақти Қиёмиддин ҳатто аз саҳро меёбанд дар сари заминаш дар кишти замин будааст баъд вақте Қиёмиддин нақл мекунад он дӯсташ ба қавли хеле механдад яъне ки ҳамоне ки мегӯянд ки чумчуқ гунҷишка бояд ки кушад қассоб кушад яъне латифа ҳам ҳар кас қисса карда наметавонад илоҷи кор ҳамин нақс ки омадӣ шери нава гӯш кун муш омаду муш омад келин қатӣ шушома як марди хасис будааст ба тақдир хонаш меҳмон мебияд меҳмони нохонда хай мардакам авзош беҷод мешаваду бачаша фармуд ки инҷа биё ман ин маблағе гиру аз бозори ноҳия рафта тез 1 кило гӯшт гирифта биёр ба ин меҳмони нохондая ки бачаша мегӯяд хай майлаш меравад бозори ноҳия назди ҳамун гӯштфурӯшо мегӯяд гӯшт дар кор ягон гӯшти нағз доред хона меҳмон омодагӣ аст ки гӯштфурӯша мегӯяд ҳай чунон гӯшти мулоими лаҳме дорам ки ранги ҳамин маскай бовар кун биё бачаҷон ки мегӯяд чӣ маска акои гӯшта ба маска қиёс кард ин маълум ки ай гӯшта обрӯи маска инҷа баландтар хай пеши меҳмон даган як чизи ба обрӯ бурдан дар кор кун маска мегирам рост меравад тарафи маскафурӯшо мегӯяд акаҷон шумо маска доред мегӯяд чунон маскам ширинай чунон маскам ширинай ки ҳамин ранги асал бори ширинай ки бача мегӯяд бача ин маскаро ба асал қиёс кард маълум ки обрӯи асал ай маска баландтар хай пеши меҳмон набошад асал мебарам меравад пеши асалфурӯшо мегӯяд акаҷон асал доред асалҳои нағз доред мегӯяд асалабин софи асалабин ранги оворе оби чашма боре ҳам ки софай ки мегӯяд ин асала ба оби чашма қиёс кард хай ҳамин оби чашма пеши дарвозаи хона ба ҳаст як коса мерав об мегирам пеши меҳмон да мемонам мешавад обрӯш баланд мехезам мебияд бегаҳ мешавад аз нисфирӯзӣ баромадагиш бегаҳ мешавад хона медорад оташ пеши дарвоза ба истодагӣ мегӯяд бача ман ай нисфирӯзӣ роҳӣ кардам ки 1 кило гӯшт гирифта тез биёр ба меҳмона шом шуд мегӯяд охи отаҷон хай асли қисса ҳамин хел шумо мара гуфтед гӯшти нағз биёр бораи меҳмона хай рафтам вай гӯштфурӯш ба маска қиёс кард гуфтам маска обрӯш баланд маска гирифтан дидам ки маскафурӯш ба асал қиёс кард пеши асалфурӯш рафтам асал ба оби чашма қиёс кард гуфтам хай як оби чашма пеши дарвоза баста гирем ҳамин косаба пеши меҳмон дамонем
که مردکم یک لبخند میزنه میگه ای نیکی بچه آتا بوده ای تو نیکی بچه آتا بوده ای نیکی کندات ازن همون خصیصی درجه یکم نیکی کندات ازن نیکی تو یک تا کمبودی کردی چیکار کردم خودتا تو اگر بچه اساسی من میشدی با اقتصاد خانه ضرر نمی آوردی میگه چه من ضرر آوردم نگاه کن چقدر فایده آوردم میگه نه ده تو این قدر بازار ناحیه را گشتی و طفلیات همش تگش خورده شد الکو چی میشوه کی بچه دونو میخندن میگه آتا منم بچه شما کو شما گفتید گوشت برای مهمان بیار منم طفلای مهمان پشت بازار رفتم از الباز باید که لطیفه علم لطیفه گویی گفته استنام نختنش باید که دراز نباشد کوتاه باشد مقصدناک باشد اما تیر بر رفته نشان برسد تمام و هم خنده آور بودنش و هم آدمی که همون لطیفه میگوید مثلا گفتیم هست نفرایی که بسیار لطیفه های عالی جناب میدونند و گفته نمیدونند طرز بیان ندارند ها هستن مردمی که مثلا هر لطیفه اینقدر خنده آور نیست لیکن چنان بیان میسازند که بسیار خنده آور مینامد Где-то на белом свете, там, где всегда мороз, трутся спиной медведи, а земную ось. Мимо плывут столетия, спят подо льдом моря, трутся обоз медведи, вертится земля. Ла-ла-ла-ла-ла-ла, вертится быстрее земля. در یک دهه یک مولای نو میآید بعد میخواهد که با تمام ساکنان شخصا شناس شود و به خانه هر کدامش مهمان میشود و به خانه یک زن میآید و درش را میکوبد که از آن طرف آواز میآید ها فرشته که من آمدی مولا حیران میشود و میگوید که نه من فرشته نیو لیکن از همان فیرما هستم زنهای مهربان شما شب و روز برای خلق ما خدمت میکنید تمام کوچه ها را تازه میکنید شب نگفته روز نگفته خنوکی و گرما را به نظر نگرفته تمام قوه کاری خود را برای تازگی برای آبادی مملکت ما صرف میکنید امروز من شاعری هستم که برای خدمت شما آمدم سال شما چی است بقر هر کی را سالی زنش باشد بقر زندگیش می شود شیر و شکر سال شما مور نیست اندر مهر نسل مثل مور لیک اندر قر گردد اژدهار سال شما همدونه هر کسی که همدمی همدونه شد عاقبت همدون نشد آدم نشد حج نه تنها در نثر بلکه در نظم هم می شود در نظم هم ما بسیار با شعرهای حجوی منظومه های حجوی روبرو می آییم شعری نوشتم شنونده اولین شمایی تا حالا در نزد یگان کس نخواندم اگر رخصت دید مرحمت دلم سمبوسه میخواهد دلم یک بوسه میخواهد دلم یک بوسه شیرین لبی بیغوسه میخواهد یک سمبوسه رخساره و هم کم جوسه میخواهد دلی من بوسه میخواهد و هم سمبوسه میخواهد دلم در اشتیاقی بوسه های گرم شیرین است دلی من یاشنای یاری بی پروایی بیکین است دلم لب تشنه سمبوسه گرمی تنورین است دلی من بوسه میخواهد و هم سمبوسه میخواهد تو را با بوسه و سمبوسه ات یک لخت میخوردم و هر جای دلت میخواست میگفتی میبردم هزاران بوسه و سمبوسه ها خوردم نشمردم دلی من بوسه میخواهد و هم سمبوسه میخواهد خیل شرم نمیدارید انا این نخونید این شعری شما نیست مثلا اون مواردی که استاد خیامی این چقدر داره خیلی موارد خواندن نداره ما ایجاد بکنیم خیلی ارتیستا هنرپیشه ها هنرمندا میخوانند
همسایه من همیشه از روی شما افتخار میکردم مایه افتخار من بوده شما بدگمانی کرده باز آن را دلیل میگوید های همسایه همیشه مایه افتخار من بوده همسایه من در همه جا افتخار میکردم که همین خیل شخصی بزرگ همسایه من است لیکن این خیل تومت ناگهانی همسایه همسایه با کدام یک شاعری لعنتی نوبرآمد با لقب سر قاتل شعرهای مرا پیش از من برده در نشریات چاپ میکند ها باور کنید درون سینه‌ات ای یار به جای دل پرژین است روان در جوی رگ‌های تو خونه بلکه بنزین است به جای عشق شده در قلب تو جا مهری زبچسته لبانت در نظر چون گل ولی در اصل ریزین است به وقتی مهربانی ها ملایم میشوی چون ناز اگر قهرت بیاید غرورشت گردد مثال مست به هر نوعی که باشی بر مشام میرسد دایم از آن زلفان اتراگین به جای مشک بوی گس صدایت میرسد در گوشم چون سیگنال ماشین مکن بسیار دید و دید یک دم در برم بنشین چونین آرزو دارم که بنزینت ادا گردد شوی محتاج روی ره به یاری سیاوش جان ای رزق ما با پای شاعر میرسد از خان غیب تمام شاعرها خصوصا شاعرای زمان حاضره شعرهای حجوی گفتم اکثریتشون گفتم برای ما غرفه از همونا میخونیم شاید عبرت میگیریم و شاید در زمینه همین شعرها شعر میگیم. خب یک شاعری خیلی معروفی در گذشته تر با نام کیفی نامش کیفی بوده است بعد همون وقتهایی که باید چی تنگ آوردگی بودند خیلی زمانهای تیز و تون بوده است دوره کیفی بعد کیفی از وطنش میگریزد بعد به دیگر جا میرود و در کجایی که میروند کیفی را قبول نمیکند هیچ کس راهش نمیتید خیلی مردم گرسنه زمانهای وزنی بود وای چی میگوید چی میخواهد این من از کجا میدانم اگر مسلمان ها عجب حالم بتر شی که بخت طالعم ای کو جرشی ندیم در امر خود یک لحظه شادی به هر شهری که رفتم شور و شرشی به هر خانه درومم صاحبی او هنوز در پایگاه بیم که او بدرشی بدانم یک لوی نون تا بخورم که پایانتر برفت و تنبتر شی بخورم آب ای بالاش بزان قرد که پایانتر برفت و تنبتر شی فدیا ترجمان در کار برفتم بلبلا ای باغ گلها که کرجیک پیشی زاغا نغمگر شی کرجیک همون گنجشکه که چیچیر میکند همون کرجیک میگوید کیفی یعنی بیا کیفی که یک درواز بگریزیم که من غیت اومه و حالم بتر شی من به طریق عمومی فهمیدنی بودم که او چی میخواهد تمام شاعران گفتگن مقصد عبید زاکانی وصفی ما که ورق زدیم مثلا از عبید زاکانی الهام گرفتن ممکن در ادبیات معاصر ما هم شاعری نیست که حجو نگفته باشد حتی گلنظر استاد مثلا محمد غایب کمال نصرالله که همیشه در باب وطن میگویند حجو دارند دستی من گل قصدی من گل زیبا را دادن است موزه ها و کفش ها را رنگ ادا دادن است جان پیسران گل دختران پیر و جوان آید چقان خدمت نمایم بقری شما روز و شبان خدمت نمایم بقری شما روز و شبان 40-50 соли охир устодон усто ва масто устоқадам машрабов ва мастибек палаев ба ин кор хеле зиёд даст заданд ва муваффақ ҳам гаштанд хеле шеърҳои зиёдеро аз саҳна дар консертҳои филармонӣ онҳо ки ҳунарпешагони филармонияи давлатӣ
ба ҳисоб мерафтанд дар консертҳои филармония хеле зиёд иҷро мекарданд. ҳанӯз ҳам сабтҳояшон дар хазинаи телевизионҳои шабакаҳои телевизионии тоҷик маҳфуз ҳаст. як онҳоро пахш мекунанд. хеле ҳам ҳанӯз ҳам чиз аст, ҳанӯз ҳам гӯем ки рӯзмарраанд. сухани латиф ки табро болида месозад, дар ин баробар суруди зариф ғубори дилро тоза мекунад ки аз он бештар таъсир мерасонад. зеро он тарбиятгари беҳтарин низ мебошад, бо завқу салиқаи баланд, бо шӯхиву ҳам ҷиддият ва солории ақлу идрок, заковату суханварӣ, нозукбинию нозукбаёнии масъалаву камбудиҳои рӯзмарраи одамон гуфта мешавад. رفتیم از اینجا منزل به منزل در بخت چینی از ما چه حاصل از ما چه حاصل رفتیم از اینجا منزل به منزل در بخت چینی از ما چه حاصل از ما چه حاصل در بخت چینی تاب نداره شبها به یادش خواب نداره در بخت چینی تاب نداره شبها به یادش خواب نداره از ماش حاصل از کار سرا قدیمیانی خواب نداره خواب نداره. чандта сабтҳои дар алоҳидагӣ аз устоди раҳмондӯст қурбониён ҳаст. чандта сурудҳо мондааст. хеле хуб ҳам месарид. овози хуб дошт устоди раҳмондӯст. барои ҳамин ҳам дурудароз дар театрҳои мусиқӣ кор кард, ҳам дар ансамбли ганҷина, ҳам дар театри халқии ноҳияи Москав, ҳам дар театри оина ҳамроҳи устоду Байдор Раҷабов муваффақ буд хеле дар хондани сурудҳои ҳаҷвӣ. مرا دل خون کدی مرا دل خون کدی زار مزون کدی زار مزون کدی از درد برو کدی خیر نبینی دل ما پر خون کدی خیر نبینی تو بکه مرغ دل درم بمیرد پالو نشینی تو را خدا بگیرد تو بکه مرغ دل درم بمیرد نشینی تو را خدا بگیرد بدکدی شام نکن جلوه که جیوام نکن خودت بدنام نکن میشی پشیمان گای فکری خام نکن میشی پشیمان گای فکری خام نکن میشی پشیمان. اصلا شعرهای حجویه که در ابتدا در نهاد ما پیدا شد و با واسطه قلم بر روی دفتر ریخت، این تأثیری همون تئاتری همون شهرآشوب است. اونا همون آهنگ پیشکی می آفرند، بعد من میفرمایند، من در همون آهنگ همون شعر میگم. اون یک تاش میفرم که جان ما یک بو کنی، میفرم که یک بوی خوشرو کنی. میفارم کی کرتایی اطلس پوشی میفارم کی کرتایی اطلس پوشی پیشی بر تگمایی کاکو کنی پیشی بر تگمایی کاکو کنی میفارم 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 کی سرمایی را میتکشی میفارم کی تق به ابرو کنی میفارم کی در جای جانت باشم شما نگویی مرا تو کنی میفارم کی در جای جانت باشم شما نگویی مرا تو کنی میفارم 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 خیلی گپ همین با همه تماشابینان تلویزیون سفینه یکم آسمان صاف وقتی آسمان صاف است ما آرامیم دیو سلامتی بعد
шу орзу ҳаваси неки доранд парвардигор болашон расонад. лабони мардуми мо ҳамеша пуртабассум бошаду хонадони мардуми тоҷик пур аз гандум бошаду ҳама шодону хандон. дар тамоми гӯшаву канори дунё сур бошад ва дар тоҷикистони азиз ҳамеша осмони соф бошад, дӯстию бародарӣ бошад, якдигар фаҳмӣ бошад ва пешравиву рушди тоҷикистони азиз бошад. бигзор ин сол як соле бошад ки ханда табассум дар лабони мардуми шарифи тоҷикистон ҳувайдо бошад. мо кӯшишу ғайрат мекунем ки барои мардум беҳтарин саҳнаҳоро карда ба мардум нишон диҳем. орзу менамоям ки нақшаҳои хусусан аҳли санъат, хусусан ҳаҷнигоро ки агар имсол бобарор нашуд ё ки аз халқи азизи мо ҳам соли оянда бобарор шавад ва барномаҳои консертӣ, телевизионӣ, сабтҳои ҳаҷвӣ бисёртар шавад ва толорҳои консертӣ ҳаҷвнигорон, сарояндагон пур лабрези тамошобин бошад. ҳамеша дар хонадони мардум ҳамин қаҳқаҳа бошад, ханда бошад, анъанаҳои неки ниёконамон эҳьё шавад, рӯҳи гузаштагонамон шод бошад ва ба хонадони мардум аҳли ҳунар фақат ободӣ, осудагӣ, сулҳу салоҳ таманно доранд. зеро ки сарчашмаю манбаи илҳоми аҳли ҳунар ин мардум аст. мардум ҳамеша сарбаланду хонаобод бошанд. хуш, ауфи дурзин, гудбай, ариовар, хулосаи калом, чао. ба ҳама ҷавоб